تنظيم اي پي ايل ايف، حاجي شفيع احمد سٺو صاحب، سڪندر جتوئي صاحب ۽ انهن جي ٽيم جيڪا سنڌ تي آئي آهي يا ضلعن جا صدر يا ضلعن جي تنظيم، ڊويزن جا صدر، ڊويزن جي تنظيم، منهنجون ڀيڻون ۽ استاد اتحاد کي مضبوط ڪرڻ وارا منهنجا استادو، السلام عليڪم، جيئي ڀٽو جيئي استاد. پهرين ته توهان سڀني کي جام ساري مبارڪون هجن جو حاجي شفيع جي جيڪا همت ۽ محنت، سڪندر جتوئي جي همت ۽ محنت اڄ انهن جي ڪاميابي جي صورت ۾ انهن اوٿ کنيو آهي. توهان سڀني کي مبارڪون ڇو اسين آيا مبارڪون ڏيڻ واسطي پر هتي اتي استادن جا مسئلا ٻڌاسين ۽ جذباتي تقريرون ڏٺيون. مون کي يقين آهي ته سائين سردار شاهه استاد دوست وزير آهي ۽ جڏهن به اسين ملون ٿا ته استادن جي ڪوشش ڪري ٿو ته ان جا مسئلا حل ٿين. سائين مراد شاهه به چاهي ٿو ته مسئلا حل ٿين. حاجي شفيع صورت ۾ اهو چاهيو. ڏسو قربانين ڏيڻ جي هاڻ استادن کي ضرورت ڪونهي. حاجي صاحب سڪندر صاحب چون ٿا ته هاڻي جيڪڏهن ڪا اسان جا مسئلا حل نه ٿيا ته اسين پنهنجو رت ڏينداسين. رت سنڌ سدائين ڏنو. پيپلز پارٽي ليڊرشپ ڏنو، شهيد راڻي ڏنو، ڀٽي صاحب ڏنو، هي ڪنهن جي نه ڏنو؟ هي توهان استادن، مزورن، هارين پيرن اگهاڙن لاء هنن پنهنجون جانيون ڏنيون ته توهين سکيا ٿيو، توهين آباد ٿيو. روٽي ڪپڙا مڪان جو نعرو ائين ڪونه لڳو. ڪيترا هزارين اسان جا ڪارڪن شهيد ٿي ويا، ڇو جو هو پاڪستان محبت ڪندڙ هئا، سنڌ محبت ڪندڙ هئا. جمهوريت جا حامي هئا. هنن توهان کي ۽ اسان کي سکيو ڏسڻ چاهيو ٿي، هن ملڪ کي خوشحال ڏسڻ چاهيو ٿي. توهان تي اسان تي فرض آهي هن ملڪ جي حفاظت ڪريون، هن سنڌ جي حفاظت ڪريون ۽ اها جدوجهد جيڪا حاجي صاحب اڄ قسم کنيو آهي يا هتي ويٺل استادن قسم کنيو آهي، مون کي انهن مان اميد آهي ته پنهنجا اسڪول، اسان جا غريب ٻار، اهي قومون، ڇو جو مائٽ، ماء پيء جيڪڏهن ٻار کي اسڪول ۾ موڪلي ٿو ته هن جي تعليم، هن جي تربيت وڌ ۾ وڌ استاد ڪري ٿو. توهان ۾ اميدون آهن. هن قوم جون توهان ۾ اميدون آهن. هن سنڌ جون، هن پاڪستان جون توهان ۾ اميدون آهن. هي ننڍڙا ننڍڙا مسئلا حل ٿي ويندا. ڪا ضرورت ڪونهي، ها اسين احتياج ڪريون، ڌرڻا آهيون، جڏهن مجبور ٿيون بلڪل هڻو، اسين به توهان سان گڏ هونداسين. پيپلز پارٽي هن جدوجهد ۾ هميشه گڏ رهي آهي. اڄ به جيڪڏهن پيپلز پارٽي روڊن تي نڪري ٿي، پاڻي جو مسئلو هجي، لائيٽ جو مسئلو هجي، گئس جو مسئلو هجي، نوجوانن جي روزگار جو مسئلو هجي ته پيپلز پارٽي جا ڪارڪن، پيپلز پارٽي جا اميدوار، پيپلز پارٽي ليڊرشپ پنهنجي حڪومت جي خلاف پاڻ روڊن تي ايندي آهي ڇو جو اهي حق آهن. مون کي محسوس ٿئي ٿو جيڪا استادن ڳالهه ڪئي ته وڙهي پيو. هي پهريون سنڌ حڪومت آهي جنهن ۾ 1 لک استادن کان وڌيڪ نوجوانن کي نوڪريون مليون. پوري ملڪ ۾ ڏسو اها سردار شاهه ۽ سائين مراد شاهه جي جدوجهد هئي ته اسين غريب پنهنجي استاد جو به اولاد هجي. يا مزور هاري هجي ان کي روزگار ڇو نه ڏيون؟ 1 لک استادن کي نوڪري ملي آهي. هاڻ انهن کي همت ڪرائڻي آهي، ڪرڻي آهي ۽ توهان کي انهن کي ڏڍ ڏيارڻي آهي.